اللہ اکبر۔ یأت بها اللہ، ان اللہ لطیف خبیر۔ اللہ رب العزت ذات ہورت گندے۔ تریچکوکانا، بوچکانا، اے سہر مور شما دیستگا؟ اے جرثومہ یانا کہ ذرہ بین سرا چارنت۔ آ ہر کسا ونہ دیستگا، بلے اشکت بیکٹیریا، فلان، فلان، اے چی؟ اشانی اعضاء و جوارح گیشینتگاں اللہ ذات۔ اور پہ اللہ چیزے چے؟ و ہر چیز خبردار انت۔ صحیح ہے، ہر چیز، ہر چیز ہست و نیست و نفع و نقصان۔ یا بنی، او منی بچ، لقمان علیہ السلام گوشگا ہیں، یا بنی اقم الصلاۃ، اے عادتاں وتی تہا بیار، او منی بچ، وتی چاگرد تہا، وتا اے چیز تہا نمونہ بکن۔ چے؟ اقم الصلاۃ۔ نماز برجاہ بدار۔ سستی مکن نماز تہا۔ نماز تئی نشانی بہ بی۔ اقم الصلاۃ وأمر بالمعروف وانہ عن المنکر۔ نیکین سکین بدے، چہ سلین و بدیاں مردمان دور دارگے کوشش کن، ہما اندازہ کہ تئی وس انت۔ تا کجا کہ تئی دست رسی، اودا کوتاہ مبو۔ اودا سست مبو۔ جاہے کہ تئی دست رست، تا ہمودا وأمر بالمعروف وانہ عن المنکر، نیکین سکین و دلبڈی بدے و چہ سلین و بدینا وتا دور بدار۔ واصبر علی ما اصابک۔ او منی بچ، اے کار آسان نہ انت، گران ترین کار ہمیش انت کہ مردمان نیکین سکین دیے، ترا تیلانک دینت، ترا برو گم کن وتی شکلا۔ مردمان چہ شرابا و چہ ظلما و چہ خیانتا و چہ فراڈ و دوکا کہ من کنے برو انگو گم کن وتی شکلا۔ مسیت تا تو اے خبران کنے ڈنا تئی سرا سنگ دور دے۔ اے ہمیں حال ہے انسانانی۔ مسیت تا منکر خلاف خبر کا مردم، مسیت کہ ڈن در کے سنگریچ بی۔ یا ڈنا ہبر کا، مسیت تا پرائی فتنہ پیدا کا۔ ہما پیش امام و ہما خطیب و واجہ کارا کہ اللہ واللہ کلام حلال و حرام بنیاد سر گوشی، ای پہ مکن، آ پہ، ای جائز، آ ناجائز، ای حق، ای باطل، ای ظلم، ای انصاف۔ کسی کہ ہبران ڈنا کن، مسیت تا ہم لٹ، سنگ، کتگ، تیلانک۔ واصبر، سگ و اوپار کن، علی ما اصابک۔ امر بالمعروف و نہی عن المنکر تہا اے تئی سگ و برداشت، تئی ثابت قدمی، اے تئی فتح۔ اگر اے کار تو کرت، ان ذلک من عزم الامور، اے چہ ہما چیزانا کہ سکیں مزن شانیں کار۔ ولا تصعر خدک للناس۔ و مردمان وتی گبدا پچ ملگوش و ہبر مکن۔ ہنچیں مناسبیں رفتارے گوں مردمان خبر بکن کہ آیانا تئی خبر متر۔ یک، ولا تمش فی الارض مرحا۔ زمین سرا پہ ٹہل و ناز مگرد۔ چہ وتی رفتارا، چہ وتی رواجا اے پیش مدار کہ تو پہ ناز و پہ نخرہ و تہروز۔ ان اللہ لا یحب کل مختال فخور۔ اللہ ذات پسند نہ کن، دوست نہ داری ہر پیمیں ٹہلویں، مغرور۔ واقصد فی مشیک، وتی رفتار تہا ہم درمیان رفتار برو، چہ مال رفتار، چہ جان رفتار، چہ اخلاق رفتار، چہ چاگرد پہازگ، ہر چیز تہا یک رواجی ہست، آئی تہا درمیان۔ نہ چو برو کہ جپا دو گوڑا بہ بہ، و نہ اے پیم کہ چو گوشے کاسلو کی رو۔ واغضض من صوتک، وتی آوازا جہل کن۔ وتی ہما پیمیں آواز کہ مردمان نوش بی، چیہال، کوکار، دبدڑی، اے شان کم کن۔ ان انکر الاصوات لصوت الحمیر۔ یک آوازے کہ مردمانا عام طور وش نبی، آ ہرے توار انت و آواز انت، ہرے سرگ انت۔ و اے پیمیں مردم کہ آئی آواز ہم پہ دیم یلائیں، چو کچکا و چو ہرا و چو پسا و چو ایدگہ حیوانا، اشی آواز پسند کنگ نبی، پمشا وتی آوازا ہمے پیم جہل کن کہ اشکنوکی بشکنت و آئی گوش و آئی مزاج سرا اثری مکپی۔ اے سیدنا لقمان علیہ السلام ءِ پنت و نصیحت انت و انشاءاللہ دیمترا ہم شمئے دیوان تہا کائیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔